پاڪستان پيپلز پارٽي ايندڙ عام چونڊن لاء سنڌ کانپوء بلوچستان جي قومي ۽ صوبائي اسيمبلي لاء اميدوارن جي نالن جو اعلان ڪري ڇڏيو آهي. پاڪستان پيپلز پارٽي طرفان جاري ڪيل نوٽيفڪيشن مطابق اين اي 251 تي عبدالباقي مردان زئي، اين اي 252 تان اسرار ترين، اين اي 254 تان غلام فريد رئيساڻي، اين اي 256 تان عبدالرحمان زهري، اين اي 257 تان عبدالوهاب بزنجو، اين اي 259 تان ملڪ شير گرگيج پي پي جا اميدوار هوندا. قومي اسيمبلي جي تڪ اين اي 261 تان بلوچستان جو اڳوڻو وڏو وزير ثناء الله زهري، اين اي 262 تان محمد رمضان اچڪزئي، اين اي 263 تان روزي خان ڪاڪڙ، اين اي 264 تي جمال رئيساڻي، اين اي 265 تي خان محمد ترين ۽ اين اي 266 تي نظر محمد ڪاڪڙ کي پي پي جي ٽڪيٽ جاري ڪئي وئي آهي. بلوچستان جي صوبائي اسيمبلي جي تڪ پي بي 13 نصير آباد تان صادق عمراڻي، پي بي 16 جعفر آباد تان چنگيڙ جمالي، پي بي 18 خضدار تان ثناء الله زهري، پي بي 19 خضدار ٽو تان شڪيل دراني ۽ پي بي 21 تان علي حسن زهري کي پارٽي ٽڪيٽ ڏني وئي. بلوچستان جي تڪ پي بي 23 آواران تان اڳوڻي وزيراعليٰ عبدالقدوس بزنجو، پي بي 25 ڪيچ تان ظهور بليدي، پي بي 32 چاغي تي عارف جان محمد حسيني ۽ پي بي 45 ڪوئيٽا تان علي محمد جتڪ پي پي جا اميدوار هوندا.